magaaladan moriyana ay sidii jirtay soomaa wala la dagaalamo wala baxsh musa bente ethiopiana soo galay maxaa lagu sameeyay wala bixi shabaab aan qabsaday waxa xog badan yihiin dadkan wallahi thumma wallahi wallahi thumma wallahi wallahi thumma wallahi hadda sin joojin waa bixinayna halka ku qabo shariifo thumma wallahi dhaartaada halka ku qabo soomaali baan wax u sheegayna soomaali way di salaamaya waa waaski duqbilow waxa kablo faarax walaalkiis muuki ka yara bashir balla ma taanayn cadaalada haday ku soo gaarto oo nabad iyo nolol soomaali xalaal tahay sheer gale cadaaladan qofka aad degaysanaysiin hadda maqlaysiin waa madaxweynihii soomaaliya ee dowladda ku meel gaarka ahayd ee midnimo qaran dhaarta u dhaarinaya sheeko uma baahna waa daawanaysiin muqdisho wuxuu ka xigsadaa muwaadiniinta soomaaliyeed muqdisho wuxuu yiraahdaa anaa iska leh sheekh shariif sheekh axmed wadaadka soomaaliyeed kuma uusan dhalan muqdisho kuma uusan korin muqdisho sheekh shariif sheekh axmed waxa uu ku dhashay magaalo la yiraahdo mahadaay waa country sarka dalkeenna soomaaliya waxaa rabaa caawa inaa idiin soo gudbiyo oo daawataan ood wax badanna ka ogaataan ragga mucaaradka sheegtay shirka la qaban doono berrito ama maanta ama caawadan ay ku dhawaaqi doonaan ragga isugu yimid qabaa'ilada ay yihiin iyo qaabkay siyaasadeed wax u wadaan yaan halkan caawa ku gorfeynaynaa hal qabiile qabaa'ilada kale kama awood badnaan karo hal qabiile ma sheegan kara dowladnimada soomaaliya sagayrka siyaasadeed ee aan garanaynin dabaasha siyaasadda soomaaliya xasan cali kheyre wuxuu yiri muqdisho unukaale wuxuu ku faanay qabiil xabadku taagtay xasan cali kheyre qabiilahaa wuxuu ka soo jeedaa beeshaawi wuxuu yiri waxaan ahay musharax u taagan xilka dalka soomaaliya ugu sarreeyo xasan cali kheyre muqdisho kuma uusan dhalan xasan cali kheyre waxa uu ku dhashay gobolka galgaduud tuulo la yidhaahda jacar xasan cali kheyre ma ahan siyaasadda soomaaliya u bisil ma aha xasan cali kheyre waxa uu safar ku tagay dalka kenya waxa uu la kulmay xildhibaanada soomaaliyeed ee laga soo doortay waqooyi bari gabar soomaaliyeed ayaa isheen weysay waxay tiri xasan wuxuu dowladda kenya weydiistay inay taageerto dowladda kenyana wuxuu ka taageeri doonaa in badda soomaaliya si sahlan lagu siiyo sagiirka siyaasadeed inuusan siyaasaddan u bislayn sagiirka siyaasadeed inuusan dabaasha siyaasadda garanaynin maantay caddaatay qabyaalad baa qaaday wuxuu yidhi hawiyaanaay in adeerkaya hawiyaa yaan waagaan xukun ka hayay dembi ka garay qabyaalad baa qaaday iyo qurun baa qaaday wuxuu yidhi muqdisho unukaale in adeerkay baan u tegi fadhigiisaan ugu tegi waxaa weeye raalligelin baan siin aaway muwaadinkii soomaaliyeed ee u dhiibay etoobiya aaway jabhadda xoreynta wadaniga soomaaliya ee uu ku tilmaamay inay argagixisan yihiin sagiirka siyaasadeed siyaasaddiisu maanta way aasan tahay sagiirka siyaasadeed siyaasaddiisu waa la bahdilay shaqeeyaan ay ahayd uma shaqeeyaan umana qabtaan waana cilad uu madaxweynaha muxuu ahay uu ka mas-uul yahay asagaa la rabay inuu isku soo qalqaaliyo isu keeno celiyo kii xoogaha xadgudaha yac yiraahdo kan kale odagii inuu meesha ka odday madaxweynuhu waa ilaaliyaha dastuurka afka qalaad waxaa custodian waa qaadimka dastuurka waay yaa ku qoran dastuurkay ku qoran tahay meesha inuu saas asiga u adeego oo dastuurka horumariyo oo horumariyaha waa ilaaliyaha la dhahay in maanta iska barbar maro oo cid dad kale markee haddee guri waxaa la yidhi haddii habarta iyo odaga reerka haddii ay gurbaan tumaan dabcan caruurtan maxay samaynayaan guriga joogtahay waa ina ayagana daans cayaaraan waxba kama duwana madaxweynaha waxa uu samaynayo nin gabar ay kala tageen weli ilmo u dhalaysa waxba kama duwana xaaskii ay kala tageen oo furay asagoo weli ay xaas u tahay oo kale waay xukuumadda maanta jirtaa waa saas sharci ma aha waa sharci darro allaahu akbar allaahu akbar qofka sidaa u caytamayee daawanayseen waa madaxweynihii hore ee dalka soomaaliya
مدرع حسن شيخ محمود او كما قعدير حسن قصلاي حسن شيخ محمود قبيلة هان وحيود لشي بيشة هوية حسن شيخ محمود هبين يمالي وحيود قودية بيرها الصومالية حسن شيخ محمود اصو هذا الكسر بيبيو هبين يمالي وحيود دارتا بيشة دارود اسماعيل وحيود يريه هذا مقدشو النكاله والله إذن كساري هذه الشكل الله ديكو حسن شيخ محمود وحاو قبيلة هان شاكتا إن مقدشاو ساقو ليهي قفك شاكا رديقان وقفك كل شاي ديقانك حسن شيخ محمود كما أوسان دالان مقدشو كما أوسان كورين مقدشو كما أوسان بربارين مقدشو حسن شيخ محمود وحاو مقدشا ساقري أسو أني وينو بربارة قبيل كيسا لكي واد دقيهيم حسن شيخ محمود وحاو كل شيء مقالة ليرا جلالغشي وكانت رسالة دلك الصومالية حسن الشيخ محمود وحاو مقدشة كحكسدا وهباني مال مقدشة ودارتا مدحوينها دلكين الصومالية مدرى محمد عبد الله فرماج أصو هذا القرحين أيو أسر بيبي أيو حير هذا دبك مقدشة دقن أو مركا أولجدو قبيل كاسو كل شيء إي بيشة هوي دلقات كيبا كدام ماضي قرية عذاب واسن قرية دلك وجره قرية قال النقضي وحود دقيا أو داريا أو دق دق لي هاي وقبائل الصومالية دوي هذا الكذبرو مقريو داهو كقابة سيتعبوا بنان كأسو بنجا رقم مانتا شركة جرايد قمن دورو رقم مانتا إسارو لسريو رقم مانتا إسارو لسريو رقم مانتا معارض بان هايله اوهر جوغا هوياي وهال قبيل وي لبان هوريغا سوهدلي كوا كان ويسو سعودان اسانا قدوميا واه وحو لبحاي مدشا مدشا عسبياد ولبحاي قبيل كلا كمجرو وحان كاهين قبيل كيسا قبيل كلا الصوماليد او حبين كي مجرو وحان كاهين قبيل كوا ساي كده شي اي اه بيشا هوي حاسا شيخ محمود وحو صومري مدحويني دلك الصوماليا لكن وحو حرطي شاتي قبيل وان حشود لهين وحو يري مقدشو كما دارن لكن وان ودى شي وحان كحيقا دارود وحان كحيقا ديقل يمرفل وحان كحيقا يساق وحان كحيقا عدو البو الصوماليد مقدشو النكالة انا ضد القادة ناي احتراما يا صومالي نمدا احتراما يا ان لسيو مدنانتا دول نمدا لسيو لو تنازلو دنتا قرنكا لكن هذا موقت وحصوها رأي تالسكي نبسويدة إيه ملحتو يدا سان شاقني بقردة إيه فدنا دار كان هذا وحين نغط تالسكي نبسويدة أنا يوم مركب وحن ديار قلنا وحول بقى الوسا ما يكره دات كاس يعلو ليه كره أما لو جو جي كره حد كودة أنا يوم ميسك كما قادنا ميسك يساريه كمالي وحاسي وحاسواهي دار الله صارو استراتيجية هو شيء كما قادنا لكن أنا يوم وحن ديار قلنا دات كاس وعمالين دولان كاما دولمي كاسو على إن كقبرنا إن ما كاس إيوذان أنتي لو دل غادكر أنتي لو سبركر أنتي اللي حيركر ولا حيري وانفهم وافهم تعالى بعدن هاي دتك وحلي وهل ليس وهل ليس إن ممكن إنه دقي سنة يعني ما كقابك نقول دقي سنة حين إن لم بان ضوقه قصبنا حمدي بوتوي الله بوتوب بدنا رجو رجع ذر كيسان إيه بوتيني الرجس كقبيلة وي مد رئيس الوزراء وصومري مد مدحوين وصومري مد كلام مدحوين وصومري كان هذا بوتين أيه إيه كل الدلقات كيف أنا قدر ما ذي وزير بو صومري أنا كي بدي إذا قط أيه ويا وأنا كي بدي صومالي يد كي يوهي بيا ويا حير مقدشة والنكالة دلقات كيف أنا قدر ما ذي دلقات كي بقى قدر ما ذي وحنو حل صارني بخاصة قام كل لغة بالله الدولة الصومالية أنا ما كحسن أنا كي بدي إذا قط أيه ويا أنا ما كعسن وأنك بدأ خيرات كي صومالية كدري كي كقتاي ويا أنا ما كعسن عير الدلقات كي بعقد ما ذي مقدشة النكالة مقدشة كموسا دلن عبد الرحمن عبد الشكور مقدشة كموسا كرين عبد الرحمن عبد الشكور مقدشة أسون نوين بويمد مقدشة أسون نوين بويمد عبد الرحمن عبد الشكور وحاو كل شيء مجرد نوسا مرب إيه قبل كجل جدود إيه دلك الصومالية عبد الرحمن عبد الشكور أو صوبن إذا يدلك الصومالية هدوم مدحوينك النقض وحكا قبل الله ما هينه
وحنا رجنا عبد الرحمن عبد الشكور أو بوتين أو دارنا أو ولي بكون دارنا مقدشو أو عاصمة دومة الصومالية هاي إنو ددك كحيقو وحد داوريسين وذهبين يمان المغشان عبد الرحمن عبد الشكور أو دار إيا بوتو إذا عدها اللتاقن هاشيغو هادو نرقي هاي وحو دل كانو قبل لها وانو قرحينو بدأي نقطي عبد الرحمن عبد الشكور لو سمر ريبات كنا لطي فرما جانا مغدشو طورشي دبانين إلا قرأين وحلوه شي دل كانو بديو طورشو قفي عودا عني أمركي اللي دورتي بلي ووري وحان قبل آوي إن آن كهد النو سيدي دالكا أي ودع له الدور شو قفي عوضا سفر يا وحان كتقني لندن كونفرنس هالكا سو آد نلوسو حوجي دالكا إنو لقبو قابكي داد بناي الدور شويكا لونا دالكا لونا لنكا قفي عوضا كوميركودو وكف وكسو صارين وأقوم الله كل جن إن ذلك لاك حيرو نكاس مركي أصلاً قلنا مركي هو حان سمعنا جودي ككوبي هي دولة فدرالكا هي شرطة دولة ولا حبناها كا فدرالكا الله والله الله والله مدحويرة محمد عبد الله فرماجو مدحويرة ذلك الصومالية وحاو كل شيء عاصمتها دلك الصوماليات ومجالها مقدشو مدحوين محمد عبد الله فرماجو وامير كومد الصوماليات ويه اركي ميسد نيسكو قبيل يهين او سياسي او اسكو حزب يهين او اذا عدا تاغن او صومالي وبوتيريو اركي ميسد مدحوين محمد عبد الله فرماجو ومواطن هو يوينك الصوماليين اي جعل يهين محمد عبد الله فرماجو اميرك ومد الصوماليين دل كينا الصوماليا او قد كدري نكي كسو ساري ويه رقا تو داوتين ورق قبيل كبوتين ورق ديدن دورشد دلك الصوماليا اي حلال كنا عدو ديدي دورشة ون مان ون فوت ديدي دورشة ددبن اي دلبدن رقا كو قنع سنان ويا ويا ورقا قري عارد ديشة كفار ايو ورقا اضي اسلان عرور ادوال بيدا عدسو استاجي اي رقبيل كنقو